يا هلا والله ومرحبا فيكم في قناتنا، فيديو جديد من يوميات وسنابات النجمة الجميلة شيماء علي. تابعوا معنا لمعرفة آخر هلا والله، هلا وغلا، السلام عليكم، شلونكم؟ ان شاء الله انتم زينين. لحظة لحظة، والله اني مشنقلة اغراضي معاي. يا ربي، بسم الله. هلا هلا هلا، يا مرحبا، مشتاقين لي؟ ادري والله ادري، انا لاهية عنكم، لاهية عنكم وفيكم. شو الاخبار؟ شو مسوين؟ انا اخباري حلوة الحمد لله، الحمد لله على كل حال. بس عرفتوا انه ما ابي اكذب عليكم الصراحة، وما ابي اكون وايد ايجابية، انا احس ان انا مو okay هاليومين، انتم فاهمين؟ مشاعري متلخبطة، واحس بتعب، واحس بارهاق، واحس ان انا مالي خلق احد. اعتقد ان هذا طبيعي، يصير وايد. يمكن كثر الضغط علي، حاسة اني انا خلاص تعبانة. فعشان كذي اليومين اللي طافوا ما كان لي خلق شيء. وانا عشان اكون صريحة معاكم اكثر، انا احس ان انا مو مستقرة نفسيا. صار لي مدة طويلة الصراحة مو مستقرة، ويمكن انتم ملاحظين. انا قبل كنت اغط عنكم بالاسبوع يوم، الحين 3 ايام 4 ايام، لان ما قاعدة احس ان فاهميني، فهمتوني. واعتقد ان هالشيء طبيعي، وايد ناس يمرون فيها، وايد خصوصا الحريم. اكيد تمرين لما يصير عليك ضغط ولود وكذي، بس الحمد لله يا ربي انا قوية، وان شاء الله قادرة اني اتخطى كل شيء، ان شاء الله باذن الواحد احد. بس والله اليوم زوارة أهل ريلي، باكر زوارة بيتنا. جيت الصالون الصراحة كان ودي وايد أسوي كذي من الأرت، كانت عاجب مو عاجبني شنو هذا. أوكي، فجيت والله كنت ناوية أحط مكياج، ما مدى ما شاء الله زحمة، طلعت. كنت بحط شي ايلاينر شي، ما مداني ما شاء الله عندهم زحمة بالميك اب. فسويت اظافري وسويت شعري، طلعت طبعا حاطة ال clips، عرفتوا ال extension ال clips، شلت ال stickers. ال clips اشيله واحطه، فمركبة ال clips عندهم طبعا. بس يا حبايبي بروح البيت، خليت البنات ينامون بعد الغداء، قلت لهم ناموا شوي، قلت لهم ريحوا شوي على ما اروح، وارجع. الحين بروح ابدلهم كذي عشان نطلع، نطلع المغربيات مو الحين تو الناس. بس والله. هاي خلصنا. يا نوني، اوتش، لا تجينا هني، روحي هناك. يلا نزلوا تحت الحنية. يلا ماما، احترقت ماما، حرقني المبخر. ها؟ ماما لابسة مو نعال، اسمه جوتي شوز، محشومين. شافت الكعب ما تقاومه. شلونه حلو؟ عجبك؟ إذا كبرتي وصرتي بق إن شاء الله أشتري لك. لا تجين هناك، لا تجين هناك، روحي. راح أجيس كلنا نعالج محشومين. المهم التحضر بالعطر الجميل اللي هو فيرونا، وايد أحب العطر فيرونا مال الأيام هذا. قلت لكم قبل، عطورات أيام، تتميز إنها ما تشبه أحد. كل عطر بروحه موضوع. يعني مثلا في عطور نشمهم، هاي عجيب ترى، والله حلو، وايد حلو العطر. اقول لكم في عطور نشمهم نقول يا ربي يشبهون شيء يعني قريب. خلصت شو اسمه هذا، ما يشبه شيء، من العطور المميزة فيرونا، ذوقي، جوي وأجوائي. والعطر ما شاء الله 200 ملي، يعني يتم معاكم مدة طويلة. تشوفون ايش كثر بخبخ منه، والله للحين فيه. يعني حلو حلو، حجمه okay وسعره مناسب. بحط لكم صورته. شكرا لمشاهدتكم، أرجو منكم دعمنا بالاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم جديدنا باستمرار. إلى اللقاء.